پرسا پێنجا دibêje girê Tilkermê li kîjan bajarê Rojavayê Kurdistanê ye. Gelo li Amûdê ye, li Dirbêsiyê ye, li Dêrikê ye, yan jî li Temre. Tîma Şehîd Genco girê Tilkermê li kîjan bajarî ye. Li Amûdê ye, yan jî li Dirbêsiyê ye, yan jî li Dêrikê ye, yan jî li Temre ye. از ویم قای براسیم پی نبستی بزم قای تلتمره از نفرای دربسیه ده کیجان و بجر تثبیت بکم دما و نما دربسیه با تثبیت بکم و بجر کا با جواره تثبیت بکم دبیجه گریت الکرمه لکیجان باجای روجاوای کردستانیه او دبیجن لدربسیه و عموده نه دربسیه راس بخل عموده گریت الکرمه تنیه لدنا برا عموده و دربسیه ده اللي وك گریدان گریدانی در لو ماجی برسه و برسفك راس وبيستي بقرية الكرمة دكذا نابرا عمودي ودربسي دي أو أنا بتر جغرافيا نزيكن قبلي ري قبلي وينه تمام باش